السلام علیکم سنگتاک جوڑو رب ان خیر خوش رے اللہ نے خوش دیکھے اتنا چون کو کھسس بن فن کنا سک زمین اس تینا کنا نعمت کن تو سک نعم کنا علم نہ ماتا سک تو اس کارخانہ دکاندار سے سک دار تو لین دین سک نہ ایلو نہ ماکم دکان انت سودا ما دا پھر مسنی با ماس پڈی یو بندہ وس سک اخر ہن عوام تے ٹھیک واد اف تنگ کرے ہن زمین نہ حصے ہن ایسا ہن ایسا بٹوفتا نہ مفت ٹی اف در ہن عوام تے ٹھیک نہ تو ہن کنا زمین نہ نہ ٹکر رہے او کو سک گڑا ہن مس مس دا بعد او کو پتہ کنا بھی ضرورت ا کی بھی غریب بندہ سر ضرورت اس کنے کنا مار اس سک ایکسیڈنٹ مس اس یوڑ کے پیسے میں وام کئی سوٹ کنیا وام بھاز اس غریب اس سٹ پین مال اللہ کو کوڑا کنیا نہ زمین بہا کرو یہ سکا گڑا دانا ہن بند یار اس پیسے یہ سرے حالانکہ سیم شریک اس پین بھی اس سکو کا مستن اے دے غریب سمجھیں گا تو وہ دے بھی بھاز پاتا ہوتا دا دے بھاز چکر ہے سفارسا کی داتے نہ زمینیں او اندنو پھڑے یو بندہ سس کیا رہا دے کہنے مفتٹی ہمیں یہ ملانے ہم ہون آخر نیٹ ہم پار سا کرتا وہ ہن آئی تے کہ صاحب مناسب قیمت اس کے سی حلے وہ خسٹی کبے نے وہ خسا حل پر ہر کس حل کنیا برو اڑے با ہر کے ہرا کے حل تو نیا بروف آخر ہم پار سا اکتینا علم آتے اس چکر مجھ سے بندہ گیا تھا اس چکر دریٹ ایلو چکر مستمی کو چکر آ دریٹ یا تن آخری ہن آئی تے بھی کہ بھلا یہ خبر نہیں تھے نا طاقت ہے تو بنف تو آخری پائے کہنا طاقت پنچ لکھ اس کہنے اوکا ودی کف تو ای تین اڑتے خاص سٹ مال دوان دا خیر کنا ای لوم مار کرنا اور تو دا کیسے تو ای پا سو تا پارو کا ہی تے پین کپ پرک دا ٹی تے ونے باقی رہیں گا کنا ہرا ایڑ نہ سارے اوڑا بنا اے دے تو وری یکے او نہ قیمت تو دے پارے نو ہرنا ہلنگ متو تو ای وری ہمیں ایلو سیم شریک پارٹی غریب تینا مال بہا کرے دانگا نگان موٹر سائیکل پیرمنٹ خلق حلق تس دائے حلق اور تس سٹ ملک وہ دے تس سٹ مال حلق اٹھی آنتا تو دا کرے ہیں پھڑے یا بندہ آمہ کرے ہیں کنے آندہ سا کورٹ اٹھی جالا ہوں کورٹ اٹھی کنا زیا کیس کرے نہیں کنے آکے دا کنے ہچ معلوم کتا نہیں کنا ملک سیمٹی بہا کنے کنے تیتا نہیں تن یہ نا زیا بھی کیس کرے نہیں کہ کنا سیمے تو دا خدر تو نن تو دا بندہ آکے ظلم کرنے گا ٹینا نائلہ کنا دونوں پھڑے ہیں بندہ وسے بھی آرے بس اللہ ہر کس ہدایت کرو تو داد حال میں سنگت آتے نا بلکہ نہ ہم عدالت اٹھی نن دعا کب ہوئی کہ نا کہ اللہ پاک دونا ظلمان ہر کسے بچے پہ ہر کندہ حق ہے اللہ حق تے دا نا کنی گٹی ہے دھونا کی پات تو اللہ خان کی پار اٹھتا بلکہ ہم بندہ گواہ گواؤ پکی غریب بس کنے کرانا بھی طاقت میں مجبور اٹھتا بھی ہن صبر سا کے وقت داڑ کے نم دعا کرے سنگت آ کے